فريق البريمي. ايوه. ما مستعد؟ انا اسال. تسالهم سؤال، مستعدين ما مستعدين؟ ليش؟ انا اسال. مستعدين ولا لا؟ مستعدين. انا اريد اشوف للحماس التجمع الاول اللي هو يكون في مسقط، يوم يكون معكم 100 شخص. وش هداياكم في مسقط يعني اللي توفروهن يعني على اساس؟ يلا. iPhone 16 Pro Max. لقينا غينا. السلام عليكم، والاخبار؟ كيف اللجنة العمانية لرياضات التزلج جايين اليوم يشوفوكم ويسلموا عليكم ويشوفوا اوضاعكم، طبعا متعنين خصيصا يشوفوا جهودكم اللي انتم جالسين تسووها. فاجئوني، انا ما عندي خبر ها. ايوه، كلنا ما نعرف. انا ما عندي خبر ولا يعني كنا بنسوي لهم على الاقل ذبيحه. ان شاء الله. خليل الوايلي عضو في اللجنه، غيث الشندولي عضو في اللجنه. عاد من المدير الكبير يولندا يعقوب، مدير أكاديمية فريق عبري للرياضات التزلج. صار منكم عنده أي شيء، فلوس محتاجين عنده، أي شيء للفريق عنده، 50 بيسة عنده، عادي عنده. اول. مسقط كم بتجيب؟ اول. هتنزلوا تحت؟ لا. تعالوا، العافية عليكم. سكيت ما يسوي صوت، سكيت ما يسوي صوت.